اے وت ٻیاں لاتھیاں، ݙیکھو میݙے پچھوں اتھوں لوڈ کریندے پئے۔ اے ݙیکھو میݙے پچھوں لاتھن پیاں، انہاں کوں لوڈ کرویندے پئے۔ میں انہاں نال ہݨ کم ویندا، ٹھیک ہے۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، صحت سلامت، طبیعت ٹھیک ہے؟ اڄ دا حال ایویں، اڄ ویندا پیا میں کٹھے کیتے۔ میݙے کٹھے اے محمد اظہر ہے، بھرا میݙا گاݙی چلائی ٻیٹھے۔ تے اے احمد خان، ڄلدے آ رہے تے ݙیہدے جو کیا حساب کتاب ہے، کیویں ریٹ ہے، تو سکی سکی کاٹھی ڄلدے تے ہے۔ پھردے ودے ہیں، کاٹھیاں کوں سکیاں ݙیہدے ودے ہیں۔ تے سکی کاٹھی پیور سکی لبھدی نہیں پئی، بس درست لبھدیاں پئن۔ تے مہنگائی دا تہاکوں پتہ ہے دور ہے، ریٹ جو پچھدے کاٹھیاں ݙٹھی ویندا میں۔ او جیڑھے سامݨے دے وچ اے لاتھن ایہے ݙٹھی ویندا، ایندا ریٹ جو پچھدے ہیں والا۔ ریٹ ڈھیر آ، اے ہک سواں واقف آ، سنگتی ہے چھوٹے بھرا محمد اظہر دا۔ ایندو آئے سے ایندے کنے سکا مال جیڑھا لاتھا کاٹھیاں او آہدے وک ڳئن، بچے پئن باقی تھوڑے جاں۔ اور ݙیہدے ہیں کہ ٻی جا تے۔ اے پچھوں ݙیہدے پیو ثناء اللہ بھرا ٻیٹھے، ہنیں دے آرے تے ٻیٹھے ہیں۔ تے ہنیں کنے کوئی پراݨا 8، 10 مہینے دا مال پئے سکا ہویا تے اوہو انہیں دی مہربانی ہے، اے کٹوا کے ساکوں ݙیندے پئن دستی۔ تے باقی ایݙے اوݙے آرے پھر رہے ہیں، چس کینی۔ مال ہر جا تے سنہا پئے۔ میں تہاکوں آکھیا نا کٹ کنے نہ پیا، اڳوں کٹوائے سر اترے کاٹھیاں، او وچ ہن سنہیاں۔ تے انہیں کوں آکھیا، اساں آکھیا کٹ نہ وت انہیں کوں۔ اے وت ٻیاں لاتھیاں، ݙیکھو میݙے پچھوں اتھوں لوڈ کریندے پئے۔ اے ݙیکھو میݙے پچھوں لاتھن پیاں، انہیں کوں لوڈ کرویندے پئے۔ میں انہاں نال ہݨ کم کرویندا، ٹھیک ہے۔ کاٹھیاں گھن گھدے سے، لوڈ ہی کر گھدے سے۔ ہݨ اتھاں آیا کھڑا میں، ݙیکھو، اے کانٹا ہے، کمپیوٹرائز کانٹا، اتھاں وزن کرݨے ہیں۔ اے ݙو ریڑھے تلے ݙیسے، ہک اے ہے، ہک ٻیا تلے کھڑے آندا پیا پچھوں۔ وزن کر گھندے ہیں، ݙیہدے ہیں کتنا تھیا وزن۔ 5 کلو گھٹ۔ کاٹھیاں گھن گھدے سے، لوڈ کروا گھدے سے، گھر ویندے لہیندے ہیں، تے تہاکوں میں ݙساں چا کیویں گھدے می۔ اے ملین 500 روپے مݨ۔ بس ٹھیک ہن، پیور سکیاں کینی، لیکن مہنگائی دا دور ہے، ٹھیک ہن بس۔ ویڈیو چنڳی لڳے تے لائک، کمنٹ، شیئر ضرور کریسو۔